جی، خبر شامل کرتے ہیں پل فاروق آباد سے، جہاں سے سرائیکی شاعر جان محمد جانی سے ہمارے نمائندے ملک عتیق لانگ ان سے گفتگو کر رہے ہیں۔ جی ملک عتیق، اپڈیٹ کیجیے گا، کیا احوال ہے؟ جی بالکل، میں ہیں وقت موجود ہاں پل فاروق آباد دی مشہور و معروف شخصیت جان محمد جانی سئیں نال، جیڑھے سرائیکی وسیب دے ٻہوں وݙے شاعر وی ہن، کئی کتابیں دے مصنف وی ہن۔ انہاں دے کتاباں دے وچوں جانی دے ݙوہڑے، غم دیاں ہنجوں، کوہ ول قاتل وی شامل ہن پیاں۔ میں جان محمد جانی سئیں نال ایں حوالے نال حال کریساں جو موجودہ جیڑھے سرائیکی شاعر ہن، انہاں کوں حکومت دی طرفوں کوئی طرح دا کوئی فنڈ یا کئی طرح دا کوئی او کائنی ݙتا ویندا۔ تاں جان محمد جانی سئیں، ایں حوالے نال تساں کیا آکھݨا چاہندے وے سئیں؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، آپ تک ٹی وی دے دوست، اللہ پاک انہاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ بالکل دوستو، کہ غریب شاعر ہیں کہ اساں کتاباں لکھ تاں سڳدے ہیں، لیکن چھپاوݨ ٻہوں اوکھا تھی ڳئے۔ ہوندے باوجود اور جتنی غریب شاعر ہن، میں وزیر اعلیٰ، وزیر اعظم صاحب کوں میں ریکویسٹ کریساں جو مہربانی کرن کہ شاعراں کوں وظیفہ ݙتا ونڄے اور شاعریں دا گزر بسر اچھا تھیا ونڄے، تاکہ انہاں دا چولہا آسانی نال جلیا ونڄے۔ جی۔ جی، جیویں تساں سݨے، جان محمد جانی سئیں دا آکھݨ ہے جو وزیر اعلیٰ، وزیر اعظم اپیل کریندے پن۔ جان محمد جانی سئیں، تساں جیڑھیاں کتاباں لکھین، انہاں دے وچوں کوئی ساکوں اپݨی غزل سݨویسو، جیڑھی تہاݙی فیورٹ غزل ہے سئیں؟ جی بالکل سئیں، میں ضرور سݨاواں غزل، بلکہ ݙو ݙوہڑے سݨاواں۔ ہوں توں بعد غزل کہ او نکھڑیے ایں معلوم تھیندے، ساݙی پورے ملک اچ سوں کائنی۔ او نکھڑیے ایں معلوم تھیندے، ساݙی پورے ملک اچ سوں کائنی۔ نی آندی گھو گھو ڳیریں دی، اونویں چڑیاں دی چاں چوں کائنی۔ ایویں لڳدے پھیرا دے مارے، چپ چاپ کتھوں ہاں ہوں کائنی۔ اوہو گھر اے ویہڑا اوہو ہے، ہک ݙسدا جانی توں کائنی۔ اوہو گھر اے ویہڑا اوہو ہے، ہک ݙسدا جانی توں کائنی۔ تیں نال جو پیت دے پندھ پئے ہن، تہوں سݙیے ہر دم سئیں کر تے۔ جتھ ݙس پوندے تیݙے ملݨ کیتے، بھڄ پوندوں لمبیاں ٻاہیں کر تے۔ تیݙا جانی ادب کریندے ہوں، بھانویں ٹر ڳئیں سنیاں جہیں کر تے۔ تیݙے در کوں کعبہ سمجھ کرئیں، نسے سمدے پئے۔ جان محمد جانی سئیں، تساں کوئی دوستاں دے ناویں کوئی غزل، کوئی ݙوہڑا اگر ڈیڈیکیٹ کرݨا چاہندے وے تاں آپ تک ٹی وی اونکوں نشر ضرور کریسی۔ جی۔ جی بالکل، میں مشکور ہاں جناب آپ تک ٹی وی، جناب ملک ثقلین لانگ سئیں، جیڑھے جو ایں ٹی وی دے چینل دے مالک ہن سئیں، ملک عتیق لانگ سئیں، جناب ملک آصف اعوان سئیں، جناب ملک حبیب لانگ سئیں، تاں بالکل سئیں میں انہاں دا مشکور ہاں۔ بالکل سئیں، جناب ہوراں کوں ݙو ݙوہڑے سݨوا ݙینا سئیں۔ جناب ہوراں دی مہربانی کہ نہ ڳݨ ڳݨ تے سݨوا کہیں کوں، ودا شام فجر میݙا ناں ڳݨدیں۔ نہ ڳݨ ڳݨ تے سݨوا کہیں کوں، ودا شام فجر میݙا ناں ڳݨدیں۔ میکوں حرف حساب دے نئیں آندے، توں دھپ اے دھپ کوں چھاں ڳݨدیں۔ کر لیکھے ول ول انگلیں دے، ݙے ہک ہک غیر کوں دھاں ڳݨدیں۔ افسوس اے جانی یار ہاسے، ودا منہ دے یار گراں ڳݨدیں۔ کہ لکھ شرط تکرار ایویں تھی پوندن، توں وی مٹی پا تیݙا حق بݨدے۔ بس تھولی کوں توں تھولا کر، نہ جھیڑ ودھا تیݙا حق بݨدے۔ میں من ڳیا ہاں میں مجرم ہاں، میݙے ذمے لا تیݙا حق بݨدے۔ چلو جینے جھیڑے ہن جانی، ہݨ موئے پیوں آ تیݙا حق بݨدے۔ جی، مہربانی۔ جی بالکل، ہݨ موئے پیوں آ تیݙا حق بݨدے۔ اے ہن سئیں سرائیکی شاعر جان محمد جانی سئیں۔ تے تساں انہاں کوں سݨے، امید کرینداں سئیں تے میݙے تمام دوستاں اینکوں انجوائے کیتا ہوسی۔ جی بالکل۔ جی بہت شکریہ ملک عتیق، ہمیں تفصیلات سے آگاہ کرنے کا۔